السلام علیکم، میݙا ناں محمد ادریس ہے۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو۔ اڄ دی ویڈیو ہک دفعہ میں ایہو جہی بݨیندا پیاں، میݙا فرسٹ ولاگ ہے، مائی فرسٹ ولاگ۔ میں اس ٹائم ملتان وچ رہندا پیاں، میݙی رہائش ملتان وچ ہے، میں ہاسٹل وچ ہونداں، لیکن میں ایز اے اسسٹنٹ ڈاکٹر کول ہونداں۔ تے پہلا ولاگ ہے، کوشش کریساں کہ دوست میݙے میرے ولاگ کوں پسند کرن۔ میں تہاکوں انشاءاللہ ون بائی ون طریقے دے نال ہر ہاسپٹل وچ ہر ڈاکٹر دے نال ملویساں، لیکن تہاݙی میکوں اسی سپورٹ دی ضرورت۔ اگر تساں میکوں کریسو سپورٹ، میں تہاکوں ہر جاہ تے ڈاکٹر نال ملویساں۔ اگر میکوں سپورٹ نہ ملسی، میݙا فائدہ کائنی۔ دوستو، اے میݙا پہلا ولاگ ہے، ایندے وچ کمی بیشی رہ ویسی۔ میں ہک فرسٹ ٹائم ویڈیو بݨیندا پیاں تے نویں حالوں شروع کریندا پیاں ولاگ۔ ساݙی کوشش ہوندی ہے کہ اپݨے دوستیں کوں اچھی انفارمیشن ݙتی ونڄے۔ دوستو، ایندے وچ انفارمیشن میݙی اے ہے، اگر کہیں وی دوست دا کوئی وی مسئلہ ہووے، چاہے اوکوں بخار ہے، ٹمپریچر ہے، معدے دا مسئلہ ہے، جگر دا مسئلہ ہے، دل دا مسئلہ ہے، مطلب الٹراساؤنڈ ہے، جتنا وی چیزاں ہن، اگر تساں او کرواوݨا چاہندے وے، اوندے واسطے میݙے نال رابطہ کر سڳدے وے۔ میں تہاکوں نشتر روڈ تے مطلب کم پرائس دے نال او کم کرا ݙیساں۔ چاہے تہاݙا آپریشن ہووے، کوئی وی تہاݙا that send چیز ہووے، ون بائی ون آل چیزاں میں اتھوں کروا کے ݙیساں۔ اور جیڑھے میݙے یوٹیوب تے ݙیکھݨ والے ہوسن، میݙے ویور ہوسن، کوشش کرویساں انہیں کوں ہاف پیمنٹ تے او کم کروا کے ݙیساں۔ الٹراساؤنڈ چاہے جیڑھی چیز دا ہووے، ایم آر آئی وی، سی ٹی سکین ہو ڳیا، اوندے نال کئی مطلب ڈپریشن دا مریض ہے، جگر دا مریض ہے، دل دا مریض ہے، معدے دا مریض ہے، نک دا مریض ہے، کن دا مریض ہے، اکھ دا مریض ہے، منہ دا ہے، مطلب زبان دا ہے، ڳلے دا ہے، جتنا وی جسم دے اعضاء دے ڈاکٹر ہن، سارے نال میݙا رابطہ ہے۔ میں سارے دے نال تہاکوں ملوا کے تہاݙا علاج اچھے انداز وچ کروا ݙیساں۔ لیکن میݙے دوستو، کوشش کریسو، میݙی ویڈیو کوں سپورٹ کریسو، شیئر کریسو۔ میں اپݨے دوستیں واسطے او چیزاں گھن کے آساں جیڑھیاں کہ تہاکوں ٻہوں ہی پسند آسن۔ دوستو، اگر ساݙی ویڈیو پسند ہی ہووے تے پہلے پہلے چینل کوں سبسکرائب کریسو چا، ولا بیل آئیکن کوں وی دبیسو چا، تہاݙا احسان ہوسی۔ اوندے بعد ویڈیو کوں شیئر ہی کر ݙیسو تے ہک چھوٹا سا کمنٹ وی کر ݙیسو، تاکہ میݙی ویڈیو مزید اڳوں تے ودھ ونڄے۔ دوستو، انشاءاللہ زندگی خیر تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ تہاݙا میݙا حامی و ناصر ہووے۔ خدا حافظ۔